دوش اسمت سوی میں خانہ آمد پیر ماں چیست یاران طریقت بعد ازی تدبیر ماں چیست یاران طریقت بعد ازی تدبیر ماں دوش اسمت سوی میں خانہ آمد پیر ماں چیست یاران طریقت بعد ازی تدبیر ماں چیست یاران طریقت بعد ازی تدبیر ماں در خراباتی مغامانی زهم منزل شویم در خراباتی مغامانی زهم منزل شویم کی چونی رفت است در عهد ازل تقدیر ما کی چونی رفت است در عهد ازل تقدیر ما دوش اسمت سویم خانه آمد پیر ما چیست یاران طریقت بعد ازی تدبیر ما چیست یاران طریقت بعد ازی تدبیر ما ما مریدا بسوئے کعبہ چو آرے مجھو ما مریدا بسوئے کعبہ چو آرے مجھو بسوئے خانہ خمار دارت پیر ماں بسوئے خانہ خمار دارت پیر ماں عقل گردانت کی دل در بند زلفت شو خوشاست عقل گردانات کی دل در بند زلفت شو خوشاست عاقلہ دیوان گردن از پی زنجیر ماں عاقلہ دیوان گردن از پی زنجیر ماں دوش اسمت سوی میں خانہ آمد پیر ماں چیست یاران طریقت بعد ازی تدبیر ماں چیست یاران طریقت بعد ازی تدبیر ماں روی خوبت آیت از لطف برما کشف کار روی خوبت آیت از لطف برما کشف کار زان سبب جز لطف خوبی نیست در تفسیر ما زان سبب جز لطف خوبی نیست در تفسیر ما بادل سنگینت آیا ہے چی درگیر الشوے بادل سنگینت آیا ہے چی درگیر الشوے آہ آتش باز سوزے نالی شبگیر ماں آہ آتش باز سوزے نالی شبگیر ماں دوش اسمت سوی میں خانہ آمد پیر ماں چیست یاران طریقت بعد ازی تدبیر ماں چیست یاران طریقت بعد ازی تدبیر ماں مرغ دل را صید جمعیت بدا مفتاد بود مرغ دل را صید جمعیت بدا مفتاد بود زلف و بکشادی و باز از دستشون نخچیر ما زلف و بکشادی و باز از دستشون نخچیر ما زلف و بکشادی و باز از دستشون نخچیر ما بعد بر زلفی تو آمد شد جهان بر من سیاه بعد بر زلفی تو آمد شد جهان بر من سیاه نیست از سودای زلفت پیش از توفیر ما نیست از سودای زلفت پیش از توفیر ما دوش اسمت سوی میں خانہ آمد پیر ما چیست یاران طریقت بعد ازی تدبیر ما چیست یاران طریقت بعد ازی تدبیر ما تیر آہی ماز گردو بگذرت جان عزیز تیر آہی ماز گردو بگذرت جان عزیز رحم کن بر جان خود پرہیز کن از تیر ماں رحم کن بر جان خود پرہیز کن از تیر ماں رحم کن بر جان خود پرہیز کن از تیر ماں بردر میں خانہ خواہم گشت چو حافظ مقیم
بردر میں خانہ خواہم گشت چون حافظ مقیم چون خرابات شد یار طریقت پیر ما چون خرابات شد یار طریقت پیر ما چون خرابات شد یار طریقت پیر ما دوش اسمد سوی میں خانہ آمد پیر ما چیست یاران طریقت بعد از تدبیر ما چیست یاران طریقت بعد از تدبیر ما چیست یاران طریقت بعد از